عید وی چنگی گزری ہوسی۔ ساڑے بھائی نے، رضوان بھائی ہے جناب، شروع کرن گئے نا دیس ٹو پردیس۔ تے تساں سارے انہاں نے چینل کی سبسکرائب کرے تے شیئر وی کرے۔ تے تکیا انشاءاللہ اے بے شک ہے، اساں انہاں نال ہی ہونی سی وی ہے تے خرچہ خرچو سر کیے نے پردیس وچ۔ دعا ہی کرے۔ تے سارے تو یرا کوئی تہاڑے یوٹیوبر نے حوالے نال تکی کوئی میں ایکسیسری دیساں نا۔ اج نوڑے تے دوائی ہونے نے نا۔ اے جڑا وی مگر لگے سی ساڑے چینل کی سبسکرائب او کی کرو۔ تو اسی نا، او سپیشل جناب ساڑے بھائی۔ سارے اسی۔ سر، ہر بندے نے اسی ابرار نے اساں پہلے ہی گل ہی کوئی نہیں ہے۔ اے ابرار احمد صاحب، میں سارے کی لائیو آخی رہیا میں جناب کہ اے ابرار احمد صاحب نے چینل وی میں آپ ہوں انہاں نے لنک بھیجنا ڈسکرپشن وچ جناب۔ میں اگے وی جس طرح بھائی ہے 2-3 منٹ بھائی ہے جناب کہ نویں جتنے یوٹیوبرز انہاں کی جناب تساں انہاں نی رہنمائی کرو، انہاں کی پروموٹ کرو۔ تے اے مزید بندے کی اچھنا چاہیے اس فیلڈ وچ۔ اے اتنا وسیع سمندر ہے، کوئی گھاٹا نہیں اس نے پینا، بالکل۔ کمپٹیشن ہے ہی نہیں۔ بالکل نہیں آخنا چاہیے۔ تے لہذا پوری رہنمائی ہوسی، اساں ایک دوے نی مدد کرساں، ساڑے استاد ناں چ شمار ابرار صاحب۔ انشاءاللہ اے باوے نی نگری ہے تے انشاءاللہ باوے نیاں خبراں دیسن انشاءاللہ۔ گل ختم کری۔ امید ہے چنگیاں۔ اے ٹھیک ہے، ویڈیو بنی ہے۔ چوہدری صاحب ہوراں نے، دیاونی صاحب نے۔ اچھا جی۔ بابے نی نگری نوں کافی چننے وی ہیں، لیکن بابے نی نگری ساڑا اپنا چینل ہے جناب، اس کی سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، تے ابرار صاحب نال جڑیاں نویاں نویاں ویڈیو ہن، انہاں کی پروموٹ کرو۔ ٹھیک ہے؟ اے چیئرمین صاحب ہوراں نے، اے وی بڑے بابے دی نگری لائک کرو۔ جی، لائک کرو، اساں تساں نال کوئی مسئلہ نہیں، ہر لحاظ نال تعاون کرنے تے تیار ہاں۔ اے جناب ابرار صاحب نے چینل کی پروموٹ کرو جناب۔ میں اگے وی بھائی تساں کی کہ میں اپنے لنک انہاں نے ڈسکرپشن وچ لنک وی شیئر کرساں۔ میں ہن وی آخنا، اے نویں یوٹیوبر جتنے نے جناب، انکلوڈنگ مائی سیلف، اے جناب، اے اساں کی پروموٹ کرو، سارے بندے اساں کی اپریشیٹ کرو، شیئر کرو، لائک کرو، تے تاکہ اساں بہتر تو بہتر ویڈیو تساں نی خدمت وچ پیش کراں مزید۔ ٹھیک ہے؟ ہاں، تے دیس ٹو پردیس وی تے بابے دی نگری وی، ٹھیک ہے، سارے چینلاں کی سبسکرائب کرو جناب، کوئی خرچہ نہیں تساں نا اچھنا، تساں کی کوالٹی ویڈیو لبسن، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ اے بابے نی نگری، اے دیس پردیس، تے اے اللہ نی نگری۔ کوئی گل ہی نہیں۔ ہائے۔ اللہ تعالیٰ بہتر کرسن۔ ویری گڈ۔ فیصل بھائی کی بات نہیں ہونی۔ جناب، بالکل میں اگے وی دسیا کہ تکو اپنی زبان کی، اپنے علاقے کی، اپنے کلچر کی جیڑا بندہ وی پروموٹ کرنا ہے، اس بندے نی سپورٹ کرو جی۔ ابرار صاحب نا چینل ہے بابے دی نگری جناب، اساں نی فل سپورٹ ہے انہاں نال۔ تساں دوستاں کی وی ایہہ ریکویسٹ ہے جی کہ اتنا زیادہ سے زیادہ شیئر کری سکنے ہو، سبسکرائب کری سکنے ہو، لائک کرو، شیئر کرو اور انہاں نی حوصلہ افزائی کرو۔ ہاں، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں، اس میں کوئی کمپٹیشن نہیں انشاءاللہ۔ ابرار ہے ساڑیاں، انہاں نے وی تساں کی وزٹ کرایا ہویا تے انہاں نیاں وی موویاں بنائیاں نے، جیڑیاں ہور کوئی درباراں تساں نے ذہن وچ ایڈ نہیں بہت ہے، اگے تساں کی ویڈیو بنائی تے اپلوڈ کرسو۔ انشاءاللہ۔ بابے دی نگری تے اپنا دیس۔ انشاءاللہ اللہ بہتر کرے ساری۔ برکت صاحب نے دفتر تے اے رونقاں رہسن جناب، ساری زندگی شاید اللہ برقرار رکھے۔ تاں ہن اے بیٹھا ہویا ماڑا نکا نیفیو جناب، اے جمال شکیل، اے کافی عرصے تو اتھے پاکستان چوں سیٹل ہوئے، تساں کی اگے ایک ولاگ تکیا ہوسی تساں، پھر وی انشاءاللہ موقع لبھا تے ہن انہاں نے پھر ایک تھوڑے جہے رپیٹ کرساں جناب، نویں سریاں وی تھوڑی جی۔ ہن جناب اس کولوں، جمال کولوں تھوڑے جہے پچھنے ہیں جناب کہ جمال آئی رہی۔ الحمدللہ جناب۔ اس جمال کول سر پچھنے ہیں کہ، you know, he's been here last, like, nearly 3-4 years, if I'm not wrong. Yeah. So اس نا ایکسپیرینس پچھنے ہیں جناب کہ how did you find Pakistan and what's the best thing, you know, so far, you know, you've realized this, you know, this thing, you know, you never seen in back home, you know, like England. So how do you compare with Pakistan and England right now? I think it's way better here. Here I've got my car and my motorbike and I have everything here. And inshallah, I'm just gonna make a video on everything, how I live here. We already made a video before, but this time will be better. We'll change some of the cars and change some of the motorbikes. Inshallah, it'll be better. Okay, so how are you gonna help your uncle? You know that I'm just new on YouTube, so how you can help me by sitting here, asking your friends, like, you know, subscribe the channel? Yeah. Well, we tell everyone to subscribe to this channel. Inshallah, as I said, we will make a video of me and my one of my friends, everyone wants to see how I'm living, people in England want to see how kids, exercise, they watch the video and inshallah, see how it is. Thank you very much. And one day I'll do my best. You know, we'll make uncle and nephew make special vlog. You know, like chilling out around the, you know, mountains of Kashmir and all that on a jeep. A friend of mine, I'm already gonna mention. You know, he's already offered me, you know, have a ride on my jeep. So we're gonna take it out and we're gonna go on a little spin. Okay. Now, جناب، جیہڑے دوست یار انگلینڈ وچ ہو، انہاں نی نظر ایہہ ہے کہ ریکویسٹ ہے انہاں کا، پلیز کہ اس چینل کی جتنا ہوئی سکنا ہے like and share and subscribe please as much as you can, because تساں نے لائک اینڈ شیئر نی وجہ تے جناب اگے سارے تک میسج پہنچسی۔ ہن جناب دو بندے نے، ادریس صاحب تے بے شک غائب ہوئی گئے۔ So finally, Idris Black, king of boundary. And now, not to forgetting, you know, giving a few shouts, Lions, Bradford, especially Woking. اے سارے بندے جناب، اے شیفیلڈ لیڈز، اے جناب، اے تساں کی ریکویسٹ ہے کہ پلیز اے چینل کی سارے علاقے تو ہے، پر اے پرسنلی جیہڑے چار پنج اے جیہڑے میں مینشن کیتے نے ٹاؤن فرام انگلینڈ، اے اتھے سارے ساڑے دوست یار ہونے نے جناب، تے انہاں نی ڈیوٹی ہے کہ تھوڑا بہت جیہڑا اے سپریڈ اراؤنڈ کرو اس چینل سارے میسج۔ ہن جناب میں شکیل صاحب کی دینا کہ اپنے کوئی تھوڑے جہے اساں کے خیالات نے اظہار کرن نا۔ Let's pass it to Mister Shak, the one and only. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سارے بھرا جی تکنے، بھیناں تکسن، مائیاں تکسن، سب السلام علیکم تے عید مبارک۔ ٹھیک ہے، اے بردر ماڑا، میں تھوڑی اپنی زبان گل جی، اپنی جگہ کرو نا۔ ٹھیک ہے، اے بردر ماڑا، اساں 4 سال ہوئی گئے، 5 پلان بنانے ہیں، 5 سال ہوئی گئے پلان بنانے ہیں۔ انشاءاللہ، we will show you the Pakistan, Kashmir, جتنا اساں ہوئی سکنا، انشاءاللہ تساں دساں۔ تے پہلی بات ہے کہ اسی مہینے مبارکباد دیساں۔ تے انہاں کی بے شک ہے جے ٹائم ہی لبھا، تے جناب مٹھائی کھانے والے۔ Thank you very much. آ کھاؤ۔ تے سارے بھراواں کی ساڑی طرفوں عید مبارک۔ تے انشاءاللہ اگے انٹرویو ہونے رہسن، تے اساں مزید اگے دسنے رہساں۔ ہر قسم دی ولاگ انشاءاللہ اساں جی، جی صاحب۔ اچھا جی، ہن دل تاں نہیں کرنا دوستاں یاراں نال، ایک ریزن پھر بھی چلو، اے گلاں تو گل پھر ہمیشہ کہ اتنا لمبا ولاگ ہوئی جاسی جناب کہ تساں ہمیشہ کہ آکھسو فیڈ اپ ہوئی جاسو، پر please bear with us because it's the very first day. So اے گلاں باتاں تھوڑیاں جیاں ہوئی جان، اس تو بعد جناب کہ لمیٹڈ ٹائم ہویا کرسی، تساں بور نہ ہون گے۔ ایک چیز او میں مینشن کرساں جناب کہ اتنا بزی ٹائم ہے، اتنا بزی پیریڈ ہے، ہر بندہ بزی ہے لائف وچ۔ تو کچھ جس ماڑے کانٹیکٹس وچ 400-500 نمبر ہے، اگر انہاں بندے کی میں ڈیلی بیسس پر یا ویکلی بیسس پر نہ انہاں نال رابطہ لائی سکنا۔ سو اے بھی ایک بیسٹ چیز ہے کہ کم از کم کیپ ان ٹچ ہوسی کہ میں ایک ویڈیو اپلوڈ کریا کرساں، سارے دوست یار لائک اینڈ شیئر کری تے بھی او بھی ہائی ہیلو سلام دعا ہی ہویا کرسی۔ اس بزی لائف وچ اے بھی کافی ہیلپ فل ہوسی۔ Are you agree with me, Mister Shah? Yeah. تے ہن جناب سارے کولوں اجازت منگساں، زندگی رہی جناب، تے انشاءاللہ اگلے ولاگ وچ ملساں۔ اس تو پہلے جناب ماڑا پھر ایک میسج ہے جناب کہ کشمیر تے فلسطین نے مسلماناں تے انہاں کی اپنی دعاواں چ یاد رکھو پلیز، انہاں پر بڑا ہارڈ ٹائم ہے، اللہ نی ذات انہاں کی آزادی نصیب کرے انہاں دوواں کی۔ تے آزادی نی قدر انہاں کول پچھو، اساں تاں آزاد ہاں، ٹھیک ہے۔ تے اپنی دعاواں چ یاد رکھیا۔ فائنل ورڈز جناب، if I said anything bad, کسے نے کوئی دل آزاری ہوئی ہے جناب، any bad words, so I'm taking my words back, please forgive me. تے انشاءاللہ زندگی رہی، اگلے ولاگ وچ ملساں جناب۔ اپنا تے اپنے ارد گرد ساتھیاں نا بہت سارا خیال رکھیا۔ اللہ حافظ۔